اثنين شاتل وحارق بيت يم ديرة هواي، وبس قال لك مشتاق قلت له الفجر جاي. لا والله. اي والله. والله. رحت فدوى الهلك كلهم وياراك. اي. اللي يشوفك يسحق عظامي. ويركهن. اللايم لو فتح صدره وياراك شرط يلقاك صورة وصوت بيه. وحق ذيك التباهت جاسم لها امل روحي وغيابك. جاسم لها. انا ليلة وداعك جاسم لها الثغيب العازلة من العام بيه. الله. الله يسلمك. الله الله. غزون وشفتك تركض مع الغار على شتل وجدمك توالم مع الغير. كنا حميمة متونسة مع الغار النبي جامعنا ليش الطيت؟ الله الله الله. أعراض مسودن ومهضوم بتشول شماته وصار شوفك علي. أعراض مسودن ومهضوم بتشول شماته وصار شوفك علي. أهيم من الوداد عليك بتشول خبل تون وطر وعقول بيه. الله. الله يسلمك. عند بيت يقول أنا لجدك السابع بقى وراي. شلون؟ أنا لجدك السابع بقى وراي. لا والله. أنا من حلق شمات باقى وراي. ذيل انت ايش تحط قورك بقوراي؟ راس انا وعدي يحلفون بيه. كدار ما حبيته ما اعرف صاحبه للاسف يعني. يقول موش على روح انخاك. عد ابدا منها. رب الطلم والحيل واخذه من ابنها. الله. اي والله. ام شهيد. استشهد ابنها فتخاطب اصدقائه. قالت لهم وين المكان اللي استشهد به؟ فعبرت شط يعني هم بالمكان اللي استشهد به ابنها وبيتهم، فقالت الاصدقاء قالت لهم عبرون المكان ابني. عبرون المكان ابني وصوبه لسو دمع شبه غيمه وصبه. الله. عبرون المكان ابني وصوبه لسو دمع شبه غيمه وصبه. تقول عسى يصادفني شتاله وصوبه. بخت عصابتي الرقدت علي. الله. الله يسلمك. الله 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 الله. فما بين بعينك ملل اي والكفيل عمي عين الخلتك مليتني. ياها مثل الحبك وحط روحه بيك ثلجه وبنص موقدك حطيتني. الله. كنت اضوي لك درب من شحظواك ومن نجتك وادمك طفيتني. مع الاسف. رغبة عندك يا وسف حسبالي شوق ومن دريت اتنفسك غثيتني. ومن يتضحكك حتى لو شيع بابوي ليش بالعيد الصبح بكيتني. الله. ردتك تودني الهلي لما انعميت وتالي ما تالي اللي حد وديتني. الله. بعينه خليتك على عليها السواد وفرجه لله وللخلق خليتني. الله الله. يا مسيت العافية عليك انا اقول وانت بخشونه حكي مسيتني. كنت اشيل القاع واركض مدري وين مدري وينك من رحت سليتني. قلت لك الفوق شمس والحدر نار وانت كثرت الحطب شويتني. اوف. ردتك تحافظ علي وتضمني بيك ليش يم جمعة غجر غنيتني. قلت لك عيون عمن بس كضنا اشوف وانت يم شامت ولك هديتني. الله. قشمرتني بها حبيبي وبعد ابوي وما ادري بس ما ايش كثر سميت. قشمرتني بها حبيبي وبعد ابوي وبعد ابوي وما ادري بس ما ايش كثر سميتني. راح اصدق بالحسب نجمات ليل وما اصدق من صدق حبيت. الله. الله يسلمك. النست شدت الرايه لا يمنكم ولا طارش وصلني. لا جمنكم. ان وليت لا يسركم. الله. لا يمنكم شفتها من ولون وقصوا بي. الله الله. محكى سر ولكن لا يسركم وضيمه ما حزنكم لا يسركم. مع الاسف. يمنكم بيت شامت لا يسركم شفتها تحنت على الصار بي. الله الله الله. اجفاجه واشد حملك وعبراك خاف تقول ما قدرك وعبراك. الله. اعبر لك وزغر الشط وعبرك خاف تعايز تعبر عليه. الله. الله يسلمك. الله الله الله. يقول ارى وجه الصبح بجفاك عابس بوجهي. ارى وجه الصبح بجفاك عابس بوجهي والتريد يعيب عابس. مهدل بالولايه هدال عابس بنولخ يم مصيرا غابري. الله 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 الله. أي. عيونك بزها عيونك بزها للعطشان هدمه ونصيحه من تشوف الغلط هدمه. شيخ الماء فرش للستر. هدمه عبره ولا تحسبه من البجيه. الله. الله يسلمك. الله. لياحد ظل ساكت واكتم بصدري. لياحد ظل ساكت واكتم بصدره واحط 100 قدر للما اعرف قدري. اصعب مرحلة من يمر بها انسان من يحب بشر والبشر ما يدري. اوف. انا بي الغلط يعترف حاشاك. الله. السبب ما ادري دليل منين. حاشاك. الجارك رحت عمت بيه حوشك الثمن بيعت كلاتي وشمت بيه. الله يا شملت ذيك الليالي وانسى يمك قضت عايف الوادم ونس يمك. الله. شملت ذيك الليالي وانسى يمك قضت عايف الوادم ونس يمك. كنت عليك اسير وانسى يمك روح وبس ملامح جسد بيه. الله الله. الله يسلمك. الله. در احتاز وقطع عمدا بيا حول ولف بعد السنة يدور بيا حل. قال تحبني؟ قلت لا انا بيا حال. قفض ما تلقى ذرة شوق بيه. اوف اوف. هلا بالند جفنا وند هناي نزل من وندليلي. وند هناي. هلا بالنمت يمه وند هني وقال استاحش السولف علي. الله. هلا يا الميت علي وانا ميت عليك وعينك تمتني. وانا ميت. هلا يا السلهمت بيدي وانا ميت رغد ورموشك يفين علي. الله الله. رموش كبار. طبعا صار. عيدنا يا يرحم والدي. والدي قال ايش بيك؟ قلت له يوجع الناي بلحد افرح بجدمك يوجع الناي. اسم الله عليك ذني. الله. ذني يوجعني تحبهن خلي يهيد الوجع بيه. الله الله. الله الله الله, الله. حبيبي. اللي تردون توكم هالسناوين. اللي تردون توكم هالسناوين. هالسناوين نعمه العام اسولف هالسناوين. وين تنجدون على حالي هالسناوين حافوا من شريف علوق بي. الله الله. الله الله. الله يحفظك. اقرا لك قضت ذيك المودة ويا المواعيد بعد لا انا اشوفك لا انت تشوف. ايش قبضت من المحامل بس تجاعيد برغم اول لقاء بيننا سحوف. الله. قضت ذيك المودة ويا المواعيد بعد لا انا اشوفك لا انت تشوف. ايش قبضت من المحامل بس تجاعيد برغم اول لقاء بيننا سحوف. مثل برجك العقرب بالمواليد غفل تقرص اليمك يلا تعوف. الله. ولك لا جانا روج وتشلبت بيك ولا سويت موقف عصا وجروح ولا محتاج شفك شف موجود. الحمد لله انجرح وجفوف التروف بكثر شعر المسعده واقف وياك. الله الله الله. ما واقف وياي وقد الزلوف بنفاها تصير عابس من يجي الضيج احتمال بيتكم ويكتلك الخوف. كثر شعر المسعده واقف وياك ما واقف وياي بقد الزلوف بنفاها تصير عابس من يجي الضيج احتمال ببيتكم ويكتلك الخوف. الله. طعنتني وخنجرك بحشاي هذا وبريتك والنزف للخلق. الله. طعنتني وخنجرك بحشاي هذا وبريتك والنزف للخلق هذا. هدروا دمك لكن نصحت هذا الكفو حطنا على متنا وركض بيه. الله يسلمك. الله يا حبيبي لك. الله الله الله. تعبه والله. عاتبتك نعم بس هن كلمات قصد حي المودة وما أبتشيك. علي بن أبي طالب يقول العتاب حياة المودة. طبعا. عاتبتك نعم بس هن كلمات قصد حي المودة وما أبتشيك. ما معصوم لكن تدري زلات روحك لا تذبها على اللي يسليك. الله. بشولة ولا الغريب تودي صوغات وانا بابكم ليلية تانيك. ماشيت الخلق ترتيب الحروف خلصت اللغات الله يعافيك. الله. دقيتك بقلبي دقة اثبات وشلحت من العرج وين اوديك. الله الله. صافن ما خفت بس عندي حسبات. قلت لي تخاف قلت لك خايف عليك. يم ريم الفلا ما امنت بات هفا ويم الذيابه شلون اخليك. الله. الله يسلمك. الله. كنجم سهيل ردتك علي تسهيل بوصالك مو له للغير. تسهيل. ردت منك رسالة الفجر تسهيل أمر وتزيح ضيجة خلق بي. الله أكبر. يا ليتني يا حسناء كنت ذا حول حتى أرى حسنك الفتاك أضعافه. نقد قلبه وجمالك غصب حوله وعشقتك واليران انهدم حوله. أنا تمنيت عيني يكون حوله وأشوفك تجبل مضاعف علي. الله. الله يسلمك. اوصل درب ضيم لا يراوي، الشمت يوقد القلب لو يراوي. الله الله. اوصل درب ضيم لا يراوي، الشمت يوقد القلب لو يراوي، لا الوجع بيه لا يراوي، البشر ما يحمل المرا علي. الله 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 الله. متى يشتفي منك الفؤاد المعذب، ونجم الثريا من وصالك اقرب. وصل للسما ويصعب وصوله الك، يا الكثر ذنوبك وصولي الك، يا الما نفع جولي وصولي الك، يا الكل شي لك مرخوص بي. الله. الله يسلمك. الله. يا عزيزي. الله. ولك. الله. حبيبي. اياد، الحلقة وياك سفره. فدوى عينك. يشهد الله. الله يسلمك. وسفره ممتعة ايضا. يا بعد عيوني. انا اريد منك تقرا لنا يعني هيك كم ابوذيه مرة ثانيه، باعتبار ان انا ما اريد اشبع من عندك وانا ما اقدر. انت ما يعني ينشبع من عندك. ما اريد تخلص أنت ما الحلقه. ينشبع من عندك. فدوى لعمرك، تقرا لنا كم ابوذيه تحسها انه شلون تقول جدا مفهومه للناس. يعني من باب مساجلات او باب او لا، احنا اذا عندنا مساجله نخليه ورا هذا الموضوع. استرسل لنا هيك فد اربع خمس ابوذيات. جيد، خلينا نمون عليك شوي. صار، تبشر. والله هي الذاكرة مرات تخجلك وانا اسف. لا لا لا، العفو العفو. الله يسلمك. الوقت بالشول اعيشا عمر خليت. الوقت بالشول. اعيشا عمر خليت بسبب ناس القصصهم ماي. الله. خلت الهضيم اسرار عد خرسان خليته، وكتبوا على الورق للشمت بي. صيام انت دليل وانت عادة، وخضار انت يناه وانت عاد. الله. اذا لا سامح الله وانت عاده. امد نحري وحلال الذبح بيه. كجن طير انشتف مصيوب جنة دليلي، من قلت العزاز جنة. جنة. هو هذا اللي يمر عليك جنة خبل، ها عرض جفه وخنق بيه. الله الله. الله يسلمك. الله الله. الطير الما يودي الكتب ينحاب، كسر خلى دليل وضيم. انحاب. ينحاب حبيبي منين ما يلتفت، ينحب شمس كل ما قربته يحرق بي. الله الله. الله يسلمك. اللي يجيني يجيب ولف، وعلى جمعاه اريد انحر كلاتي، وعلى جمعاه جفون بيوم جمعه، وعلى جمعه اشك ثوب وهيم الغير نيه. الله ايام. قال دليل ان كان قاس وياك عتبة عذره، الوقت جره وحيل عتبي. انا الملقاك ما خليت عتبه، شلحت الباب قالوا جاي لي. الله الله. قلت له الصراحة دمعت، انا تنازلت ها. الصراحة دمعت وعيون بيدين يحنن، واللي يحملن زعل باده. شلع قلبي انشلع قلبي كشلعة باب بيدين، علي من قلت لي شالع باب لي. الله. ختمة مساجد.